إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهنا أنت مقصودنا ورضاك
مطلوبنا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. തഖബ്ബൽ അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. അല്ലാഹു അർഹമായ പ്രതിഫലം നമുക്കെല്ലാം അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന മുഴുവൻ ആളുകളെയും അല്ലാഹു സ്വീകരിച്ച് അല്ലാഹു അവരുടെ മുറാദുകളെല്ലാം അല്ലാഹു ഹാസിലാക്കി തരട്ടെ. ഒരുപാട് ആളുകളാണ് മുറാദുകൾ ഹാസിലാകാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിക്കുന്നത്. അല്ലാഹു തആല പരിശുദ്ധമായ റജബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മൾ ചൊല്ലുന്ന
സ്വലാത്തിന്റെയും ദുആഉൽ ഖർബിന്റെയും മറ്റുമൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു അതിന്റെ ഫലമായി അല്ലാഹു എല്ലാ മുഴുവൻ ആളുകളുടെയും മുറാദുകൾ അല്ലാഹു ഹാസിലാക്കി തരട്ടെ. അല്ലാഹു തആല ഹാസിലാക്കി തരട്ടെ. അല്ലാഹു അവരുടെ മുറാദുകളെല്ലാം അല്ലാഹു ഹാസിലാക്കി കൊടുക്കട്ടെ. അല്ലാഹു തആല രോഗങ്ങൾക്കെല്ലാം പൂർണ്ണമായ ശമനം നൽകുമാറാകട്ടെ. പരിശുദ്ധമായ റജബാണ് മുഅ്മിനീങ്ങളെ. റജബ് ഇങ്ങനെ സഞ്ചരിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്. റജബിന്റെ മാസത്തിന്റെ ദിനരാത്രങ്ങൾ ഇങ്ങനെ കടന്നു പോവുകയാണ്. നിങ്ങളൊക്കെ സുന്നത്ത് നോമ്പ് പിടിക്കുന്നവരാണോ മുഅ്മിനീങ്ങളെ? സഹോദരിമാരെ, ഒരുപാട് ആളുകളും അങ്ങനെ പിടിക്കുന്നവരുണ്ട്. റജബിലും ശഅബാനിലും ഒക്കെ കൂടുതലും സ്ത്രീകളാണ്. ഖളാ വീട്ടാനുള്ള നോമ്പുകളൊക്കെ ഖളാ വീട്ടണം നേരത്തെ തന്നെ. പരിശുദ്ധ റമദാനാണ് വരുന്നത്. അതിനു മുമ്പ് അതിനുവേണ്ടി എല്ലാം തയ്യാറെടുത്ത് നോമ്പ് ഖളാ വീട്ടാനുള്ളതൊക്കെ ഖളാ വീട്ടി പരിശുദ്ധ റമദാനിനെ നമുക്ക് നല്ല നിലയിൽ നല്ല വിധത്തിൽ നല്ല രീതിയിൽ അതിനെ സ്വീകരിക്കാൻ നമുക്കൊണ്ട് സാധിക്കണം. അതാണ് യഥാർത്ഥ മുഅ്മിൻ എന്ന് പറയുന്നത്. അതുകൊണ്ട് എല്ലാവരും ഇൻഷാ അല്ലാഹ് സുന്നത്ത് നോമ്പുകൾ അധികരിപ്പിക്കണം. സുന്നത്ത് നോമ്പുകൾ പിടിക്കുന്നവരൊക്കെ ഒന്ന് ഇൻഷാ അല്ലാഹ് കമന്റിൽ ഒന്ന് ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലെങ്കിൽ ഒന്ന് കൈ ഉയർത്തി ഇപ്പോൾ തുടർന്നുകൊണ്ടിരിക്കുന്നവർ പരിശുദ്ധമായ റജബിന്റെ 10 നോമ്പുകൾ അല്ലെങ്കിൽ 10 റജബിന് പ്രത്യേകമായ 10 നോമ്പില്ല. റജബ് മാസത്തിലൊക്കെ നോമ്പ് പിടിക്കൽ പ്രത്യേകമായ മഹത്വമുള്ള മാസമാണ്. ഒരു നോമ്പിന് 30 നോമ്പിന്റെ 30 ദിവസം നോമ്പ് പിടിച്ചതിന്റെ പകരം ആകുമെന്ന് പറഞ്ഞ പണ്ഡിതന്മാരൊക്കെ ഉണ്ട് പരിശുദ്ധ റജബ് മാസത്തിൽ. അതുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് നിങ്ങളൊക്കെ സുന്നത്ത് നോമ്പുകളും അതുപോലെ ഖളാ വീട്ടാനുള്ള നോമ്പുകളൊക്കെ ഇൻഷാ അല്ലാഹ് വീട്ടണം. അല്ലാഹു തആല തൗഫീഖ് ചെയ്യുമാറാകട്ടെ. ആരൊക്കെ ഉണ്ട് റജബില് നോമ്പ് പിടിച്ച് തുടങ്ങി? ആരൊക്കെ ഉണ്ട്? ഒന്ന് ഇൻഷാ അല്ലാഹ് ഒന്ന് അറിയിക്കും. അല്ലാഹു തആല നമുക്ക് റബ്ബിനോട് ദുആ ചെയ്യാം. നമുക്ക് ഖബൂലിയത്ത് കിട്ടാൻ വേണ്ടി റബ്ബിനോട് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. ഒരുപാട് ആളുകളാണ് ദുആ വസിയത്തുകൾ പലതുമായി അറിയിച്ചിട്ടുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് എല്ലാം കൂടെ ഒരുമിച്ച് ദുആ ചെയ്യാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. അർഹമുർറാഹിമീനായ അല്ലാഹ്, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പാവങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞ ഖബറുകളിൽ കഴിയുന്ന ഖബറാളികളുണ്ട് റബ്ബേ. എല്ലാം നീ പുറത്തു മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ ഖബറുകളെല്ലാം വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ ഖബറുകളെ ഓരോ പ്രകാശപൂരിതമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയാരാമമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗത്തിന്റെ കവാടങ്ങൾ മലർക്കെ തുറക്കപ്പെടണേ അല്ലാഹ്. നാരകീയ കവാടങ്ങൾ കൊട്ടിയടയ്ക്കപ്പെടണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നരകം അവർക്കും ഞങ്ങൾക്കും നിഷിദ്ധമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പരിശുദ്ധമായ തിങ്കളാഴ്ച ദിവസത്തിലാണ്, റജബിന്റെ ആദ്യത്തെ തിങ്കളാഴ്ചയാണ്. അല്ലാഹ് തമ്പുരാനെ, പൊന്നാര ഹബീബായ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ആ നബിത്തങ്ങൾ പഠിപ്പിച്ചതാണ് പ്രയാസഘട്ടങ്ങളിൽ ദുആഉൽ ഖർബ് ചെല്ലാൻ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിലുള്ള പ്രയാസങ്ങളെല്ലാം നീ ദൂരീകരിച്ചു തരണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ധാരാളം നന്മകൾ ചെയ്തു വെച്ച് മരിക്കാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്കെല്ലാം പൂർണ്ണമായ ശമനം നൽകണേ ഞങ്ങൾക്ക് മാരകമായ രോഗങ്ങളൊന്നും തന്നു ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്കെല്ലാം പൂർണ്ണമായ ശമനം നൽകണേ ഞങ്ങളുടെ ശരീരങ്ങളിൽ ഏതെങ്കിലും വിധേനയുള്ള രോഗങ്ങൾ ഞങ്ങൾ അറിയാതെ കിടപ്പുണ്ടെങ്കിൽ അതിനെ നീ കരിച്ചു കളയണേ പെട്ടെന്നുള്ള രോഗങ്ങളൊന്നും ഞങ്ങൾക്ക് നൽകല്ല അത്യാക്ക് നൽകല്ല അല്ലാഹുവേ ശരീരത്തിന് തളർച്ച നൽകല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനെ ഒരു വിധേനയും നീ ക്യാൻസർ നൽകല്ല ട്യൂമർ നൽകല്ല തമ്പുരാനെ ഒരു വിധേനയുള്ള മാരകമായ രോഗങ്ങൾക്കും ഞങ്ങൾ ആരെയും നീ അടിമപ്പെടുത്തല്ല ഞങ്ങളിപ്പോൾ അനുഭവിക്കുന്ന രോഗങ്ങൾ കൊണ്ടുള്ള പ്രയാസങ്ങളെല്ലാം നീ മാറ്റിത്തരണേ ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ ദൂരീകരിച്ചു തരണേ കടങ്ങളുണ്ട് തമ്പുരാനെ കടങ്ങളിൽ നിന്ന് മോചനം നൽകണേ പെട്ടെന്ന് തന്നെ ഞങ്ങൾക്ക് കടങ്ങളിൽ നിന്ന് കടക്കണിയിൽ നിന്ന് മോചനം നൽകണേ കടക്കാരായി മരിപ്പിക്കല്ല കടക്കണിയിൽ പെടുത്തല്ല കടം കൊണ്ട് വലയിപ്പിക്കല്ല തമ്പുരാനെ കടക്കാരായി മരിപ്പിക്കല്ല അതിനുള്ള കടം വീട്ടി തീർക്കുവാനുള്ള വഴികളെല്ലാം തുറന്നിട്ടു തരണേ അല്ലാഹുവേ റഹ്മാനെ ജോലിയില്ലാത്തവരുണ്ട് അനുയോജ്യമായ തൊഴിൽ കൊടുക്കണേ അവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിൽ കൊടുക്കണേ ജോലിയുള്ള വിസ പ്രദാനം ചെയ്യണേ തമ്പുരാനെ ഖൈറുകൾ അടുപ്പിച്ചു കൊടുക്കണേ ഖൈറുകൾ അടുപ്പിച്ചു തരണേ ഷർറുകൾ തട്ടി നീക്കണേ ദൂരീകരിക്കണേ വിദൂരത്താക്കണേ തമ്പുരാനെ അല്ലാഹുവേ വീടില്ലാത്തവരുണ്ട് വീട് കൊടുക്കണേ മക്കളില്ലാത്തവരുണ്ട് മക്കളെ കൊടുക്കണേ ജോലിയില്ലാത്തവരുണ്ട് തൊഴിൽ അനുയോജ്യമായ തൊഴിൽ കൊടുക്കണേ പൈശാചിക ദുർബോധനങ്ങളിൽപ്പെട്ട് പൈശാചിക ഷർറുകളിൽപ്പെട്ട് അകപ്പെട്ടുകൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് കർബിനെ കൊണ്ട് നീ അതിൽ നിന്ന് മോചനം കൊടുക്കണേ അല്ലാഹുവേ ഖൈറ് നൽകണേ ബറക്കത്ത് നൽകണേ ഐശ്വര്യം നൽകണേ ഖാലിഖായ ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ ഞങ്ങളെ അപകടങ്ങളിൽ പെടുത്തല്ല അത്യാഹിതങ്ങളിൽ പെടുത്തല്ലേ ആപത്തുകളിൽ പെടുത്തല്ലേ മുസീബത്തുകളിൽ അകപ്പെടുത്തല്ലേ കണ്ണേറിലും സിഹറിലും ഐനിലും മുൽമിലും മക്റിലും ഹസദിലും ഒരു ഷർറിലും ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ ഭവനങ്ങളെയും ഞങ്ങളെയും ഒക്കെ നീ അതിൽ നിന്നൊക്കെ കാത്തു രക്ഷിക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് നീ ഈമാൻ നീ ശക്തിപ്പെടുത്തി തരണേ ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ധാരാളം ഖൈറുകൾ ചെയ്യാനുള്ള സൗഭാഗ്യങ്ങൾ നൽകണേ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ എല്ലാവിധ റാഹത്തും സന്തോഷങ്ങളും നൽകണേ ഞങ്ങൾ അനുഭവിക്കുന്ന പ്രയാസങ്ങളെല്ലാം ദൂരീകരിച്ചു തരണേ ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന ഭവനങ്ങളിൽ എല്ലാം നീ ഖൈറും ബറക്കത്തും അഭിവൃദ്ധികളും നൽകണേ ഞങ്ങളുടെ ഈ ചെറിയ മജ്‌ലിസാണെങ്കിലും ധാരാളം ആളുകൾക്ക് ഫലമുണ്ടായിക്കൊണ്ടിരിക്കുന്ന മജ്‌ലിസാണ് ഈ മജ്‌ലിസിലേക്ക് അവരുടെ അനുഭവങ്ങൾ പങ്കുവെച്ച് ആളുകളെ സംഘടിപ്പിക്കുന്നവരുണ്ട് റഹ്മാനെ അതിനർഹമായ പ്രതിഫലം കൊടുക്കണേ ഞങ്ങൾ മരിക്കുന്ന സമയത്ത് ഈമാനുള്ള മരണം നൽകണേ ഞങ്ങളുടെ മക്കളെ നന്നാക്കി തരണേ ഞങ്ങളുടെ മക്കളെ ലഹരിക്കടിമപ്പെടുത്തല്ല ലഹരിക്കടിമപ്പെട്ട മക്കളെ അതിൽ നിന്ന് മോചിപ്പിക്കണേ ഞങ്ങളുടെ മക്കളെ നീ നന്നാക്കണേ അല്ലാഹുവേ റഹ്മാനെ മക്കളുടെ പരീക്ഷകളിൽ ഉന്നത വിജയം നൽകണേ മക്കളുടെ പരീക്ഷകളിൽ ഉന്നത വിജയം നൽകണേ അല്ലാഹുവേ റഹ്മാനെ ദുആഇനെ നീ ഖബൂലാക്കണേ اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان ووفقنا فيه للصيام والقيام وتلاوة القرآن آناء الليل وأطراف النهار يا رب العالمين
آمين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. صل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. ബഹുമാനികളെ, എല്ലാവരും ഈ പരിശുദ്ധമായ പവിത്രധന്യമായ റജബിൽ നിങ്ങളുടെ വിലയേറിയ പ്രാർത്ഥനകളിൽ എന്നെയും കുടുംബത്തെയും എന്നെ മരണപ്പെട്ട മാതാപിതാക്കളെയൊക്കെ ഉൾപ്പെടുത്തണം. അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ നമ്മുടെ പ്രാർത്ഥനകളെല്ലാം. അതുപോലെ നന്മകൾ ധാരാളം ചെയ്യണം, നല്ല നല്ല കാര്യങ്ങൾ. നമ്മുടെ മജ്‌ലിസിലേക്ക് ധാരാളം ആളുകളെ സംഘടിപ്പിക്കണം ഇൻഷാ അല്ലാഹ്. ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലണം. അല്ലാഹു തആല എല്ലാത്തിനും തൗഫീഖ് ചെയ്യട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.